इंसानी ज़िंदगी तमद्दनी ज़िंदगी है। तमद्दनी ज़िंदगी का माना होता है शहरी ज़िंदगी। शहरी ज़िंदगी कहते हैं मेल जोल की ज़िंदगी, इकट्ठे रहने की ज़िंदगी। कोई एक इंसान दुनिया में ऐसा नहीं जो अपनी ज़िंदगी की सारी ज़रूरतें खुद आप अपनी पूरी कर सके और वो किसी और का मोहताज न हो, उसको किसी और की ज़रूरत न पड़े। ऐसा कोई बंदा भी दुनिया में नहीं। हाँ, ऐसा जानवर हो सकता है, ऐसा जानवर हो सकता है। जंगल में जानवर पैदा हुआ, बड़ा हुआ और ज़िंदगी गुजार के मर गया और किसी और का मोहताज न हुआ, ये हो सकता है। जानवर ऐसा हो सकता है, परिंदा ऐसा हो सकता है, दरख्त ऐसा हो सकता है, लेकिन इंसान ऐसा नहीं हो सकता। अमीर से अमीर कोई इंसान सोच लो, उसको भी अपनी ज़िंदगी की ज़रूरतें दुनियावी पूरी करने में दूसरे इंसानों की ज़रूरत होगी। कोई इंसान ईंटें नहीं बना सकेगा, कोई ईंटें बना सकेगा तो कपड़ा नहीं बना सकेगा, कपड़ा बना सकेगा तो फसल काश्त नहीं कर सकेगा, फसल काश्त कर सकेगा उसको साफ़ करना, उसको पकाना, उसको गहाना, उसको पीसना वो नहीं कर सकेगा। ऐसे है कि नहीं? यानी कितनी ज़रूरतें। कोई बंदा गाड़ी खुद नहीं बना सकेगा, कोई बना सकेगा तो उसको चला नहीं सकेगा, कोई चला सकेगा तो उसकी मरम्मती दुरुस्त की कई सारे मसाइल वो नहीं कर सकेगा, कोई ख़रीद नहीं सकेगा। यानी जितनी इंसान की ज़रूरतें हैं, लिबास की हैं, खुराक की हैं, मकान की हैं, जितनी इंसानी ज़रूरतें, कोई इंसान आपको ऐसा नज़र नहीं आएगा जो कहे मैं अपना सारा काम खुद आप कर लेता हूँ। तेरा नाम क्या है? आमिर साहब। अब आमिर साहब अब्बू को कहे कि अब्बू अम्मी मेरी बात सुन लो, आपको कोई ज़रूरत नहीं मेरी शादी की, मैं बच्चे आप खुद पैदा कर सकता हूँ। ऐसा हो सकता है? चलो वो न कहे, ये कहे, ये कहे, ये कहे, कोई कह सकता है? वो जी ज़रूरत नहीं है, सारे काम मैं खुद कर सकता है? कपड़े बनाऊंगा भी वो खुद, कपास खुद काश्त करूंगा, फिर कपास से फलां होगा, फिर कपड़ा बनेगा, फिर ये होगा, वो सारा काम आखिर तक मैं खुद कर सकता हूँ। कोई कर सकता है? नहीं। वो गरीब से गरीब का मोहताज हो जाएगा, अमीर से अमीर बंदा भी क्या हो जाएगा जान? गरीब से गरीब का मोहताज हो जाए। दूसरे की ज़रूरत पड़ेगी उसको। वो जी दांत में दर्द है तो किसकी ज़रूरत है? लोहार की हैं? डॉक्टर की हैं? कपड़ा फट गया किसकी ज़रूरत है? बोची की, दर्जी की। ऐसे है कि नहीं? तो अगर किसी को कोई दीन की बात सीखनी है किसकी ज़रूरत है? ड्राइवर की। दीन की कोई बात किसी ने सीखनी है तो वो किसको तलाश करेगा? माहिर मिस्त्री को ईंट लगाता है, ईंट लगाने वाला मिस्त्री उसको कहेगा बता नमाज का मसला। ऐसे होगा? ऐसे तो नहीं होगा। तो इसलिए अब ये बात आप सोचें, ज़रा अपने दिमाग से सोचें कि हर इंसान दूसरे का मोहताज है। इसी को कहते हैं तमद्दनी ज़िंदगी। इंसान की ज़िंदगी क्या है? तमद्दनी ज़िंदगी है, मिलजुल के रहने वाली ज़िंदगी है। अमीर, गरीब, शहरी, देहाती, मर्द, औरत, बच्चे, बड़े, एक घर में सारे बाबे इकट्ठे कर दो, 2, 4, 5, 10, और बड़ा छोटा बच्चा कोई भी ना हो, जवान कोई भी ना हो। अब बाबे तो सारे कहेंगे एक दूसरे को, वो कहेगा मुझे ज़रूरत है चारपाई उठा के दे, वो कहेगा मुझे ज़रूरत है। कौन चारपाई उठा के देगा उनको? कौन घर का झाड़ू देगा उनका? कौन खाना पका के देगा उनको? कहेंगे हाँ सारे बड़े समझदार, बड़े तजर्बाकार हैं, बड़े समझदार हैं, बड़ी ज़िंदगी गुजार चुके हैं, ये देखो। लेकिन वो सारा काम अपना खुद नहीं कर सकेंगे। ऐसे ही 5-10 औरतें कहीं इकट्ठी कर दो, चाहे वो जितनी पढ़ी लिखी भी क्यों ना हो, तजर्बेकार भी क्यों ना हो, आलमा फाजलाई क्यों ना हो, अब वो अपनी ज़िंदगी की सारी ज़रूरतें खुद पूरी करें, नहीं कर सकती। ऐसे है कि नहीं? तो इसलिए ये इस ज़िंदगी को कहते हैं तमद्दनी ज़िंदगी, इसे कहते हैं मेल जोल की ज़िंदगी, इसे कहते हैं हमने एक दूसरे से बात भी करनी है, एक दूसरे से लेना भी है, एक दूसरे को देना भी है, एक दूसरे से मोहब्बत भी करनी है, एक दूसरे से गुस्सा भी करना है, एक दूसरे को समझना भी है, एक दूसरे से समझना भी है कि नहीं? समझाना भी है, समझना, सुनना भी है, सुनाना
یہ سارے کام میں کرنے پڑیں گے۔ اب ان کاموں کے اندر ہوتا یہ ہے کہ جب تک شریعت کی روشنی نہ ہو، جب تک سنت کی روشنی نہ ہو، جب تک علم کی روشنی نہ ہو، تو بندہ ان کاموں میں ایک دوسرے کے لیے اذیت بن جاتا ہے، تکلیف دہ بن جاتا ہے۔ میرے پاس شکایت آ جائے گی، اس نے مجھے دھکا دیا، اس نے مجھے گالی دی، اس نے مجھے مکہ مارا، اس نے میرا کپڑا پھاڑ دیا، اس نے میرا بستر پھینک دیا، اس نے میرا تکیہ ادھر کر دیا، اس نے میرے برتن کو یہ کر دیا، ہوگی کہ نہیں ہوگی؟ جب کمی بیشی ہوگی تو مسئلہ ایسا ہوگا کہ نہیں؟ اب یہ ہماری تمدنی زندگی میں ضرورت ہے کہ ہم نے اکٹھے تو رہنا ہے، اس میں تو کوئی چارہ نہیں ہے، لازمی ہے، اکٹھے رہنا ہے، ایک دوسرے کی ضرورت پڑنی ہے، لیکن ہم نے اس طریقے سے رہنا ہے کہ ایک دوسرے کی تکلیف کا ذریعہ نہیں بننا، کسی کو شکایت کا موقع جناب کسی کو شکایت کا موقع نہیں دینا۔ کوئی میری شکایت لے کے استاذ کے پاس جائے، کوئی میری شکایت لے کے میرے ابو کے پاس جائے، کوئی میری امی کے پاس جائے، کوئی میرے چاچے نانے مامے تائے کو شکایت کرے، فون کرے، وہ جی تمہارا بچہ یہاں پڑھتا ہے، وہ مجھے بڑا تنگ کرتا ہے، روزانہ میرا یہ نقصان کرتا ہے، میرا بستر خراب کرتا ہے، میری کتابیں خراب کرتا ہے، میرا فلاں کرتا ہے، مجھے بیٹھے ہوئے دھکے دیتا ہے، مجھے مکے مارتا ہے۔ اب یہ کوئی اچھی بات ہے؟ تو ہم نے یہ سوچنا ہے، یہ کرنا ہے کہ ہم نے اکٹھے تو رہنا ہے، لیکن ایسے رہنا ہے کہ ایک دوسرے کو کوئی تکلیف نہ پہنچے۔ یک کے پکا ارادہ کرو سارے، ہر بچہ یہ دل کے اندر پکا ارادہ کر لے کہ میں انشاءاللہ پورا سال ایسا گزاروں گا کہ میری شکایت لے کے کوئی بچہ نہ استاذ کے پاس جائے گا، نہ محتمم کے پاس جائے گا، نہ کسی بڑے کے پاس جائے گا، کسی کو نہیں شکایت کرے گا۔ انشاءاللہ میں اپنے رات دن صبح و شام انہی بچوں کے اندر، اسی کمرے میں، اسی کلاس میں، اسی مدرسے میں کھیلتے ہوئے بھی، کھاتے پیتے ہوئے بھی، پڑھتے ہوئے بھی، سوتے جاگتے ہوئے بھی، کمرے میں رہتے ہوئے بھی اس انداز سے رہوں گا کہ کسی کو میرے سے کوئی شکایت نہیں ہو۔ اگر بالفرض بالمحال میرے سے غلطی ہو گئی ہے، اس کو تکلیف پہنچی، تو میں فوراً کہوں سوری، معافی، معذرت یار، معاف کر دے مجھ سے غلطی ہو گئی، مجھے تکلیف پہنچی، تو مسئلہ ختم ہو جائے گا نا۔ تو اگر میں اکڑ جاؤں گا جی میں نے کون سا جان بوجھ کے کیا ہے، میں میری لات میری لگ گئی ہے، میں کوئی تجھے مار رہا تھا، میں میرا ہاتھ لگ گیا ہے، میں کوئی تجھے مار رہا تھا، میں اکڑ جاؤں گا تو وہ اگلا بھی اکڑ جائے گا، تو اکڑ جائیں گے تو پھر آپس میں کیا ہوگا، بھگوڑی ببھوڑا، پھر آپس میں ٹکراؤ ہو جائے گا نا، پھر تو جنگ چھڑ جائے گی، پھر آپس میں لڑائی ہو جائے گی۔ تو اس لیے اس طریقے سے زندگی گزارنی ہے، ہم نے اکٹھے رہنا ہے، اس کا کوئی چارہ نہیں ہے، اکٹھے مجبوری ہے رہنا ہمارے، لیکن اکٹھے رہتے ہوئے کسی چھوٹے کو، کسی بڑے کو، کسی غریب کو، کسی امیر کو، کسی شہری کو، کسی اقامتی کو، کسی کتابی، کسی پرانی بچے کو ہم سے شکایت نہیں ہونی چاہیے۔ سارے وعدہ کرتے ہو نہیں کرتے؟ سب دل سے ارادہ تو کر لو۔ جب تم دل سے ارادہ کر لو گے، اللہ سے مانگو گے، تو اللہ پاک ایسا ہی کر دے گا انشاءاللہ۔ اور یہ زندگی جنتی زندگی ہے۔ شیخ سعدی رحمہ اللہ تعالیٰ سے کسی نے پوچھا جنت کیا ہے، جنت کسے کہتے ہیں؟ شیخ سعدی رحمہ اللہ فارسی زبان بولتے تھے، ان سے کسی نے پوچھا کہ جنت کیا ہے، جنت کسے کہتے ہیں؟ تو شیخ سعدی نے فرمایا جنت آن جا باشد کہ کسیرا از کسے آزارے نباشد۔ جنت اس جگہ کا نام ہے جہاں جنت میں رہنے والوں میں سے کسی کو کسی سے کوئی گلہ شکوہ تکلیف نہیں ہوگی، یہ جنت ہے۔ ایسا ہمارا گھر بھی ہو سکتا ہے، ایسا ہمارا محلہ بھی ہو سکتا ہے، ایسی ہماری گلی بھی ہو سکتی ہے کہ کسی کو کسی سے کوئی شکایت، کوئی شکوہ، کوئی گلہ نہ ہو، یہ جنت ہے۔ جنت آن جا باشد کہ کسیرا از کسے آزارے نہ باشد، کسی کو کسی کوئی آزار، کوئی تکلیف نہ ہو، بس اسی کا نام جنت ہے۔ تو آپ جنت میں رہنا چاہتے ہو، جہنم میں رہنا چاہتے ہو؟ جنت میں۔ تمہیں جنت چاہیے یا جہنم چاہیے؟ خان صاحب کیا چاہیے، جنت یا جہنم؟ تو جنت چاہیے تو پھر کسی کو تکلیف دینی نہیں، کسی کو تکلیف دینی، کسی کو شکایت کا موقع دینا، کسی کو اذیت، کسی کو دکھ، کسی کو تھپڑ، کسی کو مکہ لگانا نہیں، کسی کو ہاتھ، کسی کو پاؤں مارنا نہیں، کسی کا گلہ، کسی کی چغلی، کسی کی غیبت کرنی نہیں، کسی کی طرف اشارے
وہ دیکھو ایسے اشارے کرتے ہیں. پھر اچھا تو اس وقت میری طرف اشارہ کر رہا تھا نا, چل میں تجھے بتا دوں, پکڑا یہاں سے لگائی. اس نے 2 کو بلایا, 4 لگا دی. لو جی پھیوڑی بگھوڑا شروع ہو گئی. عبداللہ صاحب تو موٹا تازہ ہے, برداشت کر لے گا, تو جو بیچارہ پتلا ہوگا وہ کیا کرے گا؟ وہ تو دوسری تھپڑ پر تو اللہ کو پیارا ہو جائے گا, عزرائیل آ جائے گا. اس لیے اب تم نے بچوں نے اکٹھے رہنا ہے, پیار محبت سے رہنا ہے, ایک دوسرے کو اپنا بھائی سمجھ کے رہنا ہے, اور ایک دوسرے کے لیے راحت کا, آرام کا سبب بننا ہے, کسی کے لیے تکلیف اور دکھ کا سبب نہیں بننا. ایسے سوتے ہوئے بھی, جاگتے ہوئے بھی, اٹھتے ہوئے بھی کسی بچے کی کوئی شکایت نہ, مزہ آ جائے گا. مہینہ گزر جائے, محتمم کو, مدرس کو, استاذ کو کوئی شکایت کسی بچے کی نہ آئے. یقین کریں دل سے دعائیں نکلیں گی, یار ہمارے پاس فرشتے رہتے ہیں کہ کسی بچے کو کوئی تکلیف نہیں پہنچی, وہ ہمیں شکایت لے کے نہیں آیا. تو سارے اس کی نیت کر لو اور اس کی کوشش کرنا. اللہ تبارک و تعالیٰ آپ کو انشاءاللہ ہمت اور توفیق عطا فرمائے.